Afrin. جنابنا نوچانا رادیو دنگی گل دنباشکو داری نیجا ایرو 27 نیسان 2024 شمیه لبروکسل ساعت 12 لآمده ساعت 16 گهداری نیجا امی نوچین نواروجه پیشکش بکن دم آزادی ریبرا پویه بله پاشکی پژاکی ببرن پژاکی کنگره خواه هفتان لناف لچین کردستانی لدارخست امیر کریم و پیمان ویان بون هفسروکن پژاکی پارتیا جیان آزاد کردستانی پژاکی کنگره خواه یا هفتان لچین آزاد بدرشمه ام به فلسفه جنجیان آزادی کردستانی آزاد بکن و نتوا دموکراتیک آوا بکن لدارخست پژاکی گوت وان کنگره خواه دشرت و مرجین دجوار این اولکاریه و ایریشان ده لدار خست و ها گوت پارتیا ما پژاکی کنگره خواه دبن شرط و مرجین هستیار ده لدار خست دو کنگره ده هاتا گوتن دوی سیاست ما خطا سیم و چارسریه دموکراتیک به لدجی گفن دجی هبونا گلی ما پارستن روا پیک به پژاکی بالکشان ده لسر تکوشینش بو آزادیا ریبراپو و گوت زختن لسر ریبری ما تینه کرن نشان و نمونه زختن پر عالی آل سر گل ما ده همو بشین کردستانی ده برخودان 26 سالان ریبر آپو لدیجی فاشیزم و توتالیتاریزم چافکانیا اساسی یا الهامات تکوشینا گل ما ده کردستان و گلن جهان ده لسر تکوشین جبو آزادی جنه و جواکه که آزادی خواست پژاکی وها گوت کنگره هفتان به تولیبون حوالین جن داسته که زیده ده بریو چو پارتیا ما آزادی جنه وکه بنگاه تکوشینی نرخاند و گوت که گهشتن با آزادی جنان شر اساسی یک گهشتن بجواکه که آزاده و تکوشینا لدیجی نرین و هشمندیا مرسالار و دستلات خواز پیدویه که جبو آواکرنا جواکه که دموکراتیک پژاک دو کنگره خوده پرگالا هفسروکاتیه جی به برفرهی نرخاند و رخنه کرن دداویا کنگره ده هلبجارتن چه بون پیمان ویان و کریم امیر کریم بون هفسروکن پژاکی هر وها هلبجارتنه که دنجی مجلس پارتیا پژاکی هاتا پیک آنین و هلبجارتن بله جبرائیل ورال پشتی 30 سالان جگرتگه هیدرکت جبرائیل ورال ده لیسته گرتی نخوشته جهدگره پشتی 30 سالان 26 آدارا 2024 درکت ده سال 1994 هاتا گرتن لگل گرتگهان ما نخوشین پروستات آستم فتق و کواه جی پیره هیه جبرائیل ورال هری داوی جگرتگه کر شهیرتی پاتا درکت جه ویران شهری بگرسایی هاتا پیشوازی کرن جبرائیل ورال جه آجانس مزوبطامیه را وها آخوی تو سرکت یا سرکت دیا پیشوازی کرنه که گرسایی چه بو گلکی بقره پره بو تی زرکت نجبی وی چه بو نخواه مجدر و هیس کر کمره به آزاد بویه لجدر و مروف پر یک جینا آزاده آزادی فکری دیگه آزادی فلسفیه آوای طرز جیانیه تیکلی که آزاده آزادی وسایه از در کتنا زندانی و که آزادی نابینی مروف دمشل خودنه از وی مثلا پر خمگین بو افهنه بالنفس نود أفجلكي لبيشة تبع ديسي دقبيش هبن ما زندي تيجي بيجي أمرم ناصر بالا كسية حتى برنامج سر چند هنری یه دو تیوی ده نجی أمرم کس گودار نکرد حیا کسی نرسره حیام گو تجریدا گراوی نیشکاندن تجریدا سر گرتیاجی یه تفاهی او ترکیه نیشکاندنی افراستیه و گمان خون و خیال من یه هری مزن جیان که آزاد بو کرد بوین بو کردی بوین بو جسری حیانی نهاجی او بو از بجم قی جویره در نکتمه
azadbûna jiyanê avakirinê jiyaneke azad ya politik ahlakî de ez bêjim qey çi bikevse milê mezê pêk bînim. بله شش روزنامه‌وان هاتن بردان و سه جی هاتن گرتن. روزنامه‌وانین کو 23 نیسانی ده چرچوه لپرسینا ناوندا و استانبول یه هاتبو بنچافکرین لپرسینا وان آل دادگریه بداوی بو. دادگریه بدیا اندامتیاری خستنی ده درباره نوچگانی آژانسا مزابوتامیایی محمد اصلان اسرا سولین دال و خبرکاری چاپمنیا آزاد اردوغان alay mut biryarê girtinê da. Belê gudarên hêja em berdewam dikin serokê DSMMOyê Bozan dibêje kêr giştî hestî serokê Odaya Şêwirmendên Darayî yên Amedê DSMMO Şiyar Bozan destişan kir ku şerê taybet erdhej û pandemiyê hatin bûn sedema encamên neyînî û rê li ber pirsgirêkên aborî vekirin. Bozan got helbet gelek hêlên pirsgirêkên aborî û bêedaletiyê li Tirkiye henin. Ya bingehîn şerê taybet e ya din jî talan û ranta desthilatdariyê ye. یا بالکش اوه کو دستهلاتداری دخوازه وان پرسکریکان توان لسر ملین کتکار هر وها مالنشین و خباتکاران دینه شیورمندین دارایی راستیا ولات بری راستیا ولات دقیرن دبیجن مثلا نتنی انفلاسیونه سیاستا شره خزانی و فقیریا گل زیده بویه و کومن خلکی هاتن وی آستیکو نکارن وقتی به مالباتین خوره درباس بکن و داخلی قاده جواکی ببین جواک پارچه بویه هر وها شیار بوزان هری داوی گوت کریزا آبوری هر کدچه دجوار دبه بری درونیا هن هفپشین مجی خرابویه جبر ویجی شیورمندین دارایی دبیجن کێر گهشتیە هەستی و داکەتن کوچەیان شێورمەندی دارایی دۆزا ژیانەکە عادل و مرۆڤایی دکێ. شەفێ فاشیست li Bexdayê cuda li Hewlêrê cuda hate pêşwazîkirin. Ev sernavê nirxandina rojnamevan Derwîş Şingaliyê ku dibêje şefê faşîst ê dijminê Gelan Erdogan di siyasetê de ew qasî li ser xwe veçûyî ku îdî tu kesî hesab nedikir û ciddî nedigirt. Di destpêkê de gerîlayên azadiya Kurdistanê gurzên herî giran li desthilatdariya Erdogan xistin. Piştre gelê Kurd gelin li Tirkiye karker, ketkar, jin, zarok, teqewwit û hema her kesî di hilbijartinê sîwiyekê adarê de gotin îdî bes e. Rojnamevan Derwêş Şingalî wiha dewam dike. Şefê Komara Erdogan di serdana Iraqê de piştî hevdîtinên li Bexdayê berê xweda Hewlêrê desthilatdariya Herêma Kurdistanê bi pêşwazîkirina Erdogan gelekî kêfxweş bûn û wekî serokê pedekê pêşwazî kirin û gelek bextewar bûn. Lêbalkêş bû ku şefê Komara Erdogan û şandeya pêre al û sembolên û sirudan Herêmên Kurdistanê jî ji nedîtî ve hatin. Tevî van bêzariyan jî dîktator Erdogan bi alên Tirkiye û anîmasyonên cudatir yên li ser keleha navdariya Hewlêrê hatibûn dalqandin hate pêşwazîkirin. Lê xelk li Bexdayê Erdogan protesto kirin û sembolên dewleta Tirk şewitandin. Desthilatdariya Herêma Kurdistanê çi kir? Ala wan
بلندی عزمانا کر اف جی ناکوکیه که پر یمانه تنه اف میناکه که بسری خواه راستیا پدکه و دستلاتداریا هریما باشوری کردستانی را دخبر چاوان لوماد و ایدی جواکا ما یا باشوری کردستانی راستیا سوسراتیا پدکه و ناکوکیه که بدولتا قرکر یا داگرکر دکه ببینه بله شوادن بریا بالفرک به مروف ایریشا قادا گازی یا کورمور یا لسینوری نافچه چمچمالی ها تکرن قایمقام چمچمالی رمک رمضان درباره انجام ایریشی ده آخوی او گوت چار کسان جیان خواهی دستانه و دو کسی بریندار بون کسین جیان خواهی دستانه و بریندار بونه کارمندین کمپانیا پیرو اویل بون رمک رمضان گوت جبر ایریشی بقاسی 10500 مگاوات الکتریک کم بویه بریار هات داین کو ددمک کنده پرسگریکا الکتریکی ور چارەسەر کرن ام داخوازی حکومت عراقی دکن کو چافکانین ولاد بپاریزن و ایدی که کارستن به ویرنگی دوباره نبن هیویدارم آلیان سیاسی ین باشور جی جبو پیشی گرتنا وان بویران یک گرتنا خواه چه بکن لأرزنگانه جی عردهش پیکات عردهش ساعت دیکو سهیده بلیا 4.1 پیکات لگوری افاده کناوندا بارگاه عردهجی نافچه ترجانه و 15.67 کیلومتر دکوراهی عردهجی ده چه بویه برای ام وی نوشه دوباره کن عردهش ساعت یکو سهیده بپلیا 4.1 پیک هات لگوری افاده ناوندا بارگاه عردهجی نافچه ترجانه و به 15.67 کیلومتر دکوراهی عردی ده چه بویه بلدیبستان موزیک یا اگید جنبو جبو شاگردین خواه کمپانیا انسترومنت ها دست بکرین جه ماموستین دبیستانی مزگین دروک جی دیار کر کو وان جبو شاگردین کو دخوازن خواه دقادا موزیک و هنرا کردی ده پیش و ببین و کمپانیای دانه دست بکرین و بانگا هستیاری لهر کسی کرین بله گودارین جمعاتن داویا بولتن خواه حتی بولتن اکیدن بمینن دخیر و خوشیده دم باش
Kane çaven teymori Daik begori Dari serpede bombe bari Bela buyi pari pari Kane çaven teymori